وقت توکا آئی ءَ پہ دہ بوت چو ہمے وڑا۔ جی ہاں، واہ، واہ۔ تو تیا ترے من ندوتن تو منی بچہ را نداتا۔ ما داتا، جی ہاں۔ اچھا، اے کلات یعنی تو شے مہم خانی کلات تہا نہ بوتا؟ مہم خان نہ بوتا، شیخ قاسم بوتا۔ شیخ قاسم، جی ہاں۔ عبدالکریم بوتا۔ عبدالکریم بوتی کلات تہا۔ ہاں۔ السلام علیکم، گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان باتے۔ سکتی و سوری شمئے ہچبر مگنداتے۔ سالیں جمر شمئے سرا سال و ساچان بات۔ گلیں راج، مرچی ما اتکگیں ادا کلاتک ءِ بازار ءَ، یک ادا تاریخی کلاتے ہستیں۔ گوشنت کہ اے کلات ہما ٹیم ءَ، یعنی اے تاریخی حوالہ مگا بچاریں، اے سکیں کوہنیں کلاتے بوتا۔ گوشنت کہ آ ٹیم ءَ یعنی شیخ قاسم، شیخ قاسم یعنی اے کلات، کلاتک ءِ بازار ءَ چہ یعنی جنوب نیمگا اے واقع ہیں۔ بازار ءَ چہ 5 منٹ و 6 منٹ ءِ اے راہ ہیں۔ اے تاریخی اے کلات ءَ، ایشی ءَ آ ٹیم ءَ مسجدے بھی بوتا، بلکیں اگاں کوہنیں گپاں ما بجناں، کوہنیں تاریخ ءَ گا آ ٹیم ءَ یعنی نزیک ءَ کر و گورا ادا بھی نماز ءِ جاگہ بھی نہ بوتا جمعہ ءَ گا۔ تو ہرچ علاقہ کہ نزدیکی بوتا، یعنی مہرمر و مینو و باقی سیڑا گنا و پلانی مردم و اینگریں مردم اتکگاں ہمے مسیت ءَ را نماز ونتا جمعہ ءَ۔ روان چارن ءَ بریں۔ اگاں ما شے تاریخی حوالہ گپ بجنیں، اے کلات ءَ 1794 ءَ چونہا شما سرپد ئے کہ میر نصیر خان آ ٹیم ءَ خان آف کلات بی، 45 سال ءِ عمر ءَ میر نصیر خان وفات کنت۔ تو آئی ءِ میت یعنی گنداہو ءَ بلوچستان ءِ یک علاقہ ءِ نامے، اودا چہ یعنی کلات ءَ آئی ءِ میت ءَ چہ کار انت۔ وھدے کہ ایشی ءَ دفن کناں تو پدا آئی ءِ یعنی سے چک بنت۔ میر نصیر خان ءِ سے چک بنت، میر محمود خان بی، میر مصطفی خان و میر محمد رحیم خان بی۔ تو مستریں چک میر محمود خان گڑا آئی ءِ جاگہ ءَ خان آف کلات مقرر کنگ بیت۔ تو ہا وھدا یعنی 1800 ءَ تو میر محمود خان کیچ ءِ تہا وتا یک نائبے داریت۔ تو کیچ ءِ توکا میر عبداللہ گچکی ایشی ءِ توکا کیچ ءِ تہا موجود بیت، تو ایشی ءِ نائب ءِ خلاف ءَ سازش کنت و وتارا کیچ ءِ سردار مقرر کنت۔ میر محمود خان ءِ تو دو چک بنت، یکے مہراب خان بیت و یکے میر اعظم خان بیت۔ وھدے کہ 1817 ءَ میر محمود خان وفات کنت، تو آئی ءِ میر مہراب کیچ ءِ سرا حملہ کنت، وتارا کیچ ءِ سربراہ مقرر کنت۔ 1831 ءَ شیخ قاسم، شیخ قاسم گچکی کہ ما ایشی ءِ گپا جنگانوں، اے مکران ءِ توکا بغاوت کنت و میر مہراب خان ءِ نائبا را یعنی ادا کشیت، وتارا کیچ ءِ سربراہ مقرر کنت۔ پدا 1837 ءَ میر مہراب خان دوم سردار فقیر محمد ءَ را سربراہی ءَ کیچ ءِ سرا حملہ کنت۔ ادا گڑا سردار فقیر محمد کیچ ءِ توکا 40 سال ءَ حکومتی کنت۔ تو ہمے حساب ءَ نسل در نسل روان بیت۔ آئی ءِ چک اعظم خان ءِ چک میر عبدالرحیم ءِ چک اعظم خان بیت۔ پدا فتح خان و قادر بخش و ابراہیم خان و نسل در نسل ءَ پدا ہمے کلات ءِ توکا نندنت و جہمنند بنت۔ تو ہنو ما گندگاناں کہ کلات ہنو پشتا کنڈرات ءِ شکل ءَ مارا گندگا پیداک ایں۔ تو پدا اے کہ ون نسل کہ انوگیں بی، اے یعنی جھلا روتی، ہمودے جہمنند بیت، ہمدا جاگہ و مکانات جاگہ اگاں ما بچاریں، اے پوریں جاگہ یعنی اے ادا ببرے رستا، باقی اے جاگہ شما پیش داشت، اے جاگہ ببریں۔ ببراں ایوکا اناں کہ اے علاقہ را وتی انڈر ءَ کتا یا گرپت ءَ کتا۔ ببراں اے پوریں ایشی ءِ یعنی باؤنڈری ایں، پوریں کلات ءِ اے اسٹرکچر ایں کہ ما سبرے ترگانوں۔ ادا شما گندگانے کلات ءَ پورے یا اے حوالہ۔ کلات۔ ایش۔ شے قاسمی واجہ جاگہ بوتا۔ ایشی جاگہ وتی انڈرا کتا۔ ایشی را شما گندے۔ ادا کونٹی مان بوتگاں۔ ادا شا سجا ڈورے تا نوں ڈیمیج ایں۔ چہ جاگہ بالکل ڈیمیج ایں۔ ایشی وجہ شما پیش داری کہ ایشی وجہ وارا شما پیش داری کہ ایشی وجہ چون ایں۔ اے حوالہ شما پیش داراں۔ بلے گندگ بوگا نہ ایں۔ کوشش کنیں کہ شمارا ما ایشی را پیش بداریں۔ اچھا، گلیں راج، اے انوں مسجد اے، ما شمارا پیش دارگا نوں۔ مسجد یعنی ہما ٹیما اے شیپا نہ بوتا، بلکیں ہنچو کہ یعنی آئی کلات آ شیپا بوتا، ہمے شیپا یعنی اے بوتا۔ بلے وقت کہ روان بوتا، دائیں زمین نے یا دیوارے لڑان باں، تو ہمے وجہ چہ یعنی آ دیوار و آ اچیں نہ کہ من شمارا پیش بداراں۔ اے دوبارہ یعنی دو رندا، سے رندا اے مسجد را ریپیئر کتا۔ مسجد انوں برز ایں، یعنی ساریا سکتر برزتر بوتا، بلے انوں مسجد را یعنی سک جہل اتکا۔ آ نسبت کہ کلات ایں، آ نسبت اے مسجد نہ ایں۔ اے دو رندا، سے رندا اے مسجد را دوبارہ یعنی ریپیئر کتا، بنائیتا پدا۔ آ اسٹرکچر کہ تاریخی حوالہ ہا بوتا، آ حساب را نہ داشتا۔ شما ہمراہداری بکنے، ما دیما مرزی مردماں جست کنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ واجہ جوڑے، خیر وشے؟ طبیعتی بخیریں؟ شکر۔ کلات کئے گا؟ کلات و تنیگا مکیں، ہر کسی روتیں گندیتے۔ باقی تو شتگ یعنی چون کلاتی بوتا، کئے اتکا جاگہ، کئے لوگ بوتگا؟ اے جاگہ ادا شیخ قاسم لوگ بوتگا۔ ہاں، اچھا، اچھا، شیخ قاسم لوگ بوتگا، ہاں؟ جی، آؤ۔ تئی اے تو آ ٹائم با اے شیخ قاسم اشکتا یا دیستا یا کہ؟ مانی جندا نہ، بلے مئے پیریناں گوشتا شیخ قاسم جاگہ۔ شیخ قاسم جاگہ ایں۔ ہاں۔ دیراں ادا آباد بوتا؟ من دیتا۔ کیسر؟ اعظم خان دیتا۔ اعظم خان؟ ہاں، اعظم خان، فتح خان، قادر بخش۔ اے ہمیں کلات تہا بوتگا؟ ابراہیم خان ہمیں کلات تہا بوتگا۔ اچھا، اچھا۔ اعظم خان میر عبدالکریم پت، میر عبدالکریم تو دیتگا، وانو مو۔ اچھا، اچھا۔ امین پت۔ اچھا، امین پت، جی ہاں۔ ہاں۔ اے کلات تہا نشتگا، آباد بوتگا۔ کہ اے بچا، اے آ وقت توکا آئی ءَ پہ دہ بوتہ چو ہمے وڑا۔ جی ہاں، واہ، واہ۔ تو تیا ترے من ندوتن تو منی بچہ را نداتا۔ ما داتا، جی ہاں۔ ایشان برو ڈہلو ٹیمبوک پرما۔ جی ہاں۔ اے اودر روان ناچ کنا۔ بگرتے۔ اے مردم نہ بوتگاں۔ اچھا، اچھا۔ یہ نالے کو خضدار مردم بوتگاں، گچکے مردم بوتگاں۔ اچھا، اچھا۔ جنگ و، جنگ و دعوا، جنگ و دعوا چاہتے چے؟ ای و تماشائی۔ ادا نوں مئے سوبی۔ اچھا، اچھا۔ داشتا ڈہل و داشتا ٹیمبک و داشتا ڈمبور و داشتا شعر و داشتا سروز۔ فوج مان رتکا۔ اچھا، اچھا۔ تو نظارہ چارگا پیرینانی گپاں ہو جا۔ پیرینانی گپاں، جی ہاں، صحیح ہے۔ پیر کے گپ۔ ہاں، صحیح ہے۔ یہ شتگا نظارہ چارگا فوج و قوم و لشکر دو مان رتکا۔ اتکن جاگہ بند۔ کجا اچھا، روشن اچھا۔ مرتگن، دیما بکن مرتگن۔ ہاں، واہ۔ خلاص، آج کی اگے۔ صحیح، صحیح۔ آ ٹائم با تو ہمیں قاسم چوک کے بوتا؟ من دیتگاں۔ اے ہمیں کلات تہا بوتگا؟ کریم من دیتا۔ کلات تہا بوتگا؟ کلات تہا بوتگاں۔ میر عبدالکریم دگہ؟ میر عبدالکریم، اعظم خان۔ اعظم خان دگہ؟ فتح خان۔ فتح خان۔ اے مستریں مردم بوت۔ تو وتی چمانی گوما یعنی مردم دیستگاں کلات توکا؟ مردم من دیستگاں۔ ہمشی نام گرگن۔ وھدے کہ مردم یعنی قاسم نام گرن، شیخ قاسم کا یعنی آپ تو پیرکی، پیرکی ٹیم بیگیں۔ ہاں، ہما ٹیم بیگیں۔ اچھا، تو کہ اے ٹیم دیستگاں تقریباً ترا چنچو سال بوتا؟ منی سال چنچو آئی نزدیک گونڈ منڈ تر گونا۔ آ بچک کے اندازہ میں بوتگاں، ہاں، ہنچ اندازہ تو چیزی پوتے ورا۔ ایشی روگانے؟ ہمیشی روگانے۔ اچھا۔ گلیں راج ایشی اگاں دمبا کپتگ شتگ۔ اے گونڈوارا ما پیش داریں، واجہ شما اے قدہ بوتگ ہوں، دیستا اے ٹیم با، یعنی ایشی 10 سال بی نا؟ 10 سال بی، ہاں۔ 10 سال بی تقریباً، 10 سال کے بی۔ انو 10 سال بی وہ مردم پجا کاری۔ مردم پجا کاری زان جی، ہاں، بالکل۔ ہبر بی زان۔ انو تی سلامتی، اللہ تی عمرا را گیشتر بکان، تو گیشتر زندگی بگوازیناتے امروز توکا۔ مئے دعا ایں۔ تقریباً تئی عمرانہ چیچو سال بی؟ منی اندازہ اگاں منا بی بی 100 سال کمتر نہ بی۔ ہاں، اللہ ترا انگا گیشتر، من گوشیت دگہ 100، 200 سال ترا انگا بدیات، مئے دعا ایں۔ انگا گیشتر زندگی بگوازینات۔ اچھا، اے کلات یعنی تو شے مہم خانی کلات تہا نہ بوتا؟ مہم خان نہ بوتا، شیخ قاسم بوتا۔ شیخ قاسم جی آؤ۔ عبدالکریم بوتا۔ عبدالکریم بوتی کلات تہا؟ آؤ، عبدالکریم، شیخ قاسم۔ جی آؤ، شیخ قاسم۔ اعظم خان نام نہیں بوتا، اعظم خان ادا پدا آتکا جو سرا نہیں۔ جی آؤ۔ آؤ، ادا وت ما وتا پدا۔ اصل وت ما وتا، ہاں۔ پدا وہ کشکلات تو گو کے بوتا، محراب خان بوتا؟ سردار محراب خان۔ سردار محراب خان گچکی بوتا نا؟ گچکی بوتا۔ ہاں، یعنی آئی کشکلات نشتا ہم جامنند بوتا۔ جامنند بوتا، کلات ہما بوتا۔ یعنی بنیاد اے مئے تربت ء گوں مکران مردم نہ بوتگ نا، کزدارے بوتگ نا؟ کجا بوتگ، بوتگ، کلات ء تہا بوتگ۔ ہاں، یعنی کلات ء سربر ہمے بوتگ، مطلب دیمے مردم ہمیشہ وترا کتا نا؟ سربر گچکی بوتگ۔ جی، درست گچکی بوتگ، جی۔ پیدار کا واجہ عزیز پہ بوتگ۔ ہاں، جی آؤ۔ پیدار کا واجہ عزیز پہ بوتگ۔ جی آؤ۔ پیدرا کا واجہ عزیز پہ بوتگ، جی آؤ۔ ہاں، صحیح۔ اگاں ما بچاریں، یعنی بنیاد ء مئے مکرانی مردم وجہ نہ بوتگ نا۔ اے ڈنا چی اتکگاں، یعنی مئے یعنی علاقہ توکا شانا۔ ہاں، گچکے۔ ہاں، صحیح۔ جی آؤ۔ یکے نہ بوتا، آ کہ ہستیں گچکی بوتا، بلے آ ایران ء وزیر بوتا، ایران ء۔ کے ہمے؟ کریم بخش۔ کریم بخش کا؟ کریم بخش۔ اچھا، اچھا، کریم بخش کہ ایران ء وزیر بوتا؟ ایران ء شاہ وزیر بوتا۔ شاہ وزیر بوتا، ہاں۔ شاہ کہ شد، کریم بخش درش کو۔ شاہ کہ شد، کریم بخش کی دک کو۔ آئی کہ پدا کئی آتکتا، اے نام وشی نہیں۔ ہاں۔ ایش کہ آت گوڑی شاہ کہ دک کو، گڑا اے ہم بچار درست کو۔ جی آؤ۔ اے راست، اے راست گچکی دعا کہ اسے آن ورے مردمان۔ ہاں، اچھا، اچھا۔ اے راست گرمیں بیٹ، اے گچکی دعا ہمیشی گا۔ اچھا، اچھا۔ سردار محراب خان ہے۔ ہاں، صحیح۔